الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: من قرأ القرآن فاستظهره فأحلل حلاله وحرم حرامه أدخله الله الجنة ويشفع في 10 من أهل بيته كلهم وجبت عليه النار. وقال عليه الصلاة والسلام: تبركت بالقرآن فإنه كلام الله وخرج منه. وقال عليه الصلاة والسلام: يا علي، ترضى أن تكون منزلك مقابل منزلي في الجنة؟ وقال عليه الصلاة والسلام: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل: ومن أبى يا رسول الله؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. وقال الله تعالى بشأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف. اللهم صل على اسم محمد، جسم محمد، روح محمد، بلد محمد. سڀ چئو سو. هو سرمد سرمدن امتن مدتن جدتن خدتن مڪتن مدينه. جيڪو ڏاڍا سبحان الله چوندو، هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو، پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ساريو توهان جو لٿيو، منهنجو ٿورو ئي لٿيو. مير غيبي خان چئي ٿو، توکي به وٺي هلنداسين. پئسي وارا مديني نه ويندا اٿو. پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا. مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. راجا ٿو چئو سبحان. ڪڏهن حاجي مون کي چوندا، محمد جو اهو گهر اٿئي. عاشق رسول ڏاڍا چون، ڪڏهن حاجي مون کي چوندا، محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي، اهو محبوب جو گهر. ثم صعد ثم عرج إلى السماء الأول والثانية والثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة إلى سدرة المنتهى، فيقول الله تعالى: تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، مان ڏسان ٿو ڪچڙو ته سڀ محمد جا ديوانا. منهنجي دل چئي ٿي اڄ اهڙو درود پڙهون. جمعي جي رات آ، سج اڀرڻ کان پهريون پنهنجو اهو درود شهداد ڪوٽ مان مديني ۾ محبوب جي روضي تي پهچي. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ. هر جملي ۾ منهنجي محمد جو نالو آ. ڏاڍا نٿا جو سبحان. 7 سال هڪڙو همراهه کٽ تي بيمار پيو. 7 راتيون جو درود دم ڪري پياريومانس. محبوب جي درود جي صدقي مولا شفا ڏئي. ثم صعد ثم عرج إلى السماء الأول والثانية والثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة إلى سدرة المنتهى، فيقول الله تعالى: تقدم يا رسول الله، تقدم يا رسول الله، تقدم يا رسول الله، كما صليت على إبراهيم. ڀٽائي ٿو چئي، چنڊ 14 رات جا، مان ته آيو ئي ڀٽائيءَ جي درگاهه تان آهيان. مون کي نٿا سڃاڻو جا؟ سيٺ ساڳو آ، ڪي سنگ مٽيل آ. شهزاد ڪو ڏاڍا ڪارو جبو ڏٺو آ، پريشان ٿي ويا. ها، ويچاري ڇا ٿو چئي؟ چنڊ 14 رات جا، تون سئي سئي ڪري سينگار، پر پهچي نه پيءُ کي. ليلا ڪرين هزار، تنهنجي سڀ جمال منهنجي دلبر جو دم هڪڙو. سيد جي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. هاء هاء اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت. نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اجل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. علي حق جو امام آ، علي مرد قلندر آ، علي شير ببر آ. سيد تنهنجي ڪامل ڪربلا، آيا اڄ امير، ويهي ويرين سامهون. هنيائون ٿي تير، پر اها هئي تقدير عليء جي اولاد تي. جڏهن عليء جي اولاد کي جيڪي ڀائر گهٽ پاڙون، تن پليتن جو تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. وچائي ٿو چئي چنڊ چوان سچ. چنڊ سان ٿو ڳالهائي، چئي ٿو ڪاوڙ کي نه ته سچ چوان، ڇو ته سچ ڏکيو آ، مان کي رڳو سچ چئي نه سنڌ چيريانس. سچ ڏکيو آ. الله رمضان ۾ ته اسان ملن کي سچ چئو، ڇو ته رمضان ۾ مسجد جي در تي اسان جي پوليس چوڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن، اسان مانيون چيڪ ڪندا آهيون. ڇا ٿو ڏئي مڇي هل ڪمري ۾، ڇا ٿو ڏئي واڱڻ رک هتي. هيڏانهن ٿو چئي چنڊ. چوانء سچ، جي مڇي مور نه ڀانئي، ڪڏهن هوبري سنهڙو، ڪڏهن ايڏو سنهڙو جو اسان مولوين کان به نه ٿو لڳي، دوربيني هڻي ڳولي لهون. ڪڏهن هوبري سنهڙو، ڪڏهن هوبري ڳچ، جي منهن ۾ مڙئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه، اهو ڀٽائيء محبوب جي ميلاد تي چيو آهي. ميلاد معنيٰ ڄمڻ. ڀٽائي ٿو چئي، کڻي نيڻ خمار مان. ٻار جو ڄمندو نه، اوچتو اک کولي. ڀٽائي ٿو چئي، محبوبن جو پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون، سج ته شرمسار، پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ٿئي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناب نظر، سورج شاهوء جهڪيون ڪيون، هو ماڻهو قمر، تارا، ڪتيون، تاري به ٿيا. ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سين. ڀٽائيندو چيو آهي، ڪانگا حبيب سين، محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تي مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا هئاسين. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ. سائين ثناء الله پيو گهور ڪري، مولوي گهور ڪري نه قيامت ئي ٽري وئي. اهي ثناء الله، الله تنهنجي عمر ۾ برڪت. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها، اڄ به روزي ۾ ڀاڪر ۾ گڏ. وهيڪاندا حبيب سين، محب مٺا منجهار، صديق صادق صدق جو، سردار سردار، عمر عدالت آگرو. سبحان الله. ڀٽائي آ سيد آ لطيف آ، محمد جي يارن کي سلام ٿو ڪريان. هي تو وارو يار ٿوري آ ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ڦريو. عدالت آگرو، عثمان عزت دار، قادر پنهنجي قدرت سان ڪيا ها عليء سان هڪڙا، پر زمردي جن سار حسن مير حسين. الحمدلله الله جا هڻ ڳڙها احسان ٿيا. هر ماشاء الله مير غيبي خان اچي ويو. هلي ڪهان جو وات پاڻي ٿئي. الله برڪت ڏي مير غيبي خان کي ته مان ان ڏينهن سچل شادي هال لاڙڪاڻي ۾ ياد ڪيو. مغيرن مان کي گهرايو شاديء منهنجو گهور ڪري ته مير غيبي خان ڪري. الله ڪيڏا اڄ محمد جا عاشق آيا آهن، قرآن جا عاشق. سڀ کان اول مان تعلقي شهدادڪوٽ جي امير سائين مولانا شمس الدين صاحب کي، سائين محمد جان عابد صاحب کي، سائين ثناء الله صاحب کي، مولانا مبين احمد مستوئي صاحب، انهن جي پوري ٽيم مبارڪ جي لائق آهي ۽ جيڪي به شهري، نوجوان، مسلمان هن ديني پروگرام ۾ اڄ رات جهڙي انداز ۾ 2020 کي اسان الوداع ڪرڻ آيا آهيون نه، دعائن سان سبحان ۽ انشاء الله 2021 جي سوئي داخل ٿيندي ته مان دعا جا هٿ کڻندس ۽ جيڪو مون تي سهڻي سهڻي مرد آ مٿان مائي سمجهي هن جي نالي گهڻن کي پريشان ڪري ڇڏيو. اڄ جيڪي مال کارايا اٿئي نه اسان کي مڇي آ، ٻاڪرو آ، ڪسٽرڊ آ، شگر فري آ، ملن جو پيٽ آ يا تيل جو ڊرم آ ڇا؟ غير واھ الله تنهنجا 5 رپيا محمد جي دين لا قبول. ته مولا عزير گل جاگيراڻي صاحب، مير غيبي خان مغيري صاحب، ٻيا جيڪي معززين مقامي علماء ڪرام، قاري صاحبان، نعت خوان، هن ديني پروگرام ۾ تمام مسلمان جمعي اسان دعا ڪنداسين نه دعا هي هي رب چوندو 2020 جا ٽوٽل گناهه معاف ڪيا. ڏاڏا لڳا جو سبحان الله محمد جا عاشق زور سان ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، رب رحمان مليو مٺي محمد جي صدقي. شهداد سوچ وارا بچائي ٿو چئي دنائو باهه بجي بندگي بيڪار محمد جي محبت کان سوا نه نماز آ نه روزو آ نه حج آ نه زڪوات آ خدا جو قسم جنت محمد جي قدمن ۾. ڏاڏا متا جو سبحان الله قرآن جو عاشق ٻئي هٿ بلند ڪري ٿا ٻئي هٿ ٻئي تڏهن ته منهنجي مولا علي کي چئو علي قرآن سمجهاء پر دنيا جي ڪنهن شيء سان مثال منهنجي مولا فرمايو قرآن جو مثال ته پاڻي وانگر پاڻي سخت شيء کي نرم ڪندو آ قرآن پٿر دل کي پاڻي ڪندو مولا علي جا مريد ڏاڏيو چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي اهڙي ماشاءالله ڪوٽ وارو جنوري ۾ منهنجا پگهر ڪڍيا اٿو جل ڪندا. جنوري ۾ آ. اهڙي خلق مان نه ڏٺي. نوابشاهه ۾ مون کي زرداري گهرائيندا نه پر اڄ شهداد ڪوٽ وارن ٿڪ ئي لا. هي ارڙهين گريڊ جو آفيسر ٿي ويو. پهريون قرآن جو حافظ. اڙي واھ سائين مبين الله تنهنجي عمر سڀ جو سبحان الله ڇا ته خلق آئي الله مان رات توهان جو ذڪر ڪيو حيدرآباد دربار هوٽل تي مونکي دعوت ڪئي مونکي چيو سائين سڀاڻي هيپي نيو ايئر آ رات اسان کي ڏيو مون چيو اها مان ڏني آ شهداد ڪوٽ ۾ قرآن جي عاشقن کي يار قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري ٿا ٻئي هٿ ٻئي هٿ سيء جي پرواهه به نه ڪن. ڀٽائي ٿو چئي، سانوڻ جڙيو سبق آ. پر هيء سرهي سياري. ڀٽائي ٿو چئي، اونهاري ۾ ته سڀ ويهجن ڪا جنوريء ۾ لهي. ڪا به سياري ۾ گهٽ ويهجن آيو. سيء ڏاڍو آ. سيء آ ته پوء رات ڇو ٿئي؟ خبردار! ٻن ماڻهن سان الله جو وڏو پيار آهي. ٻه، ٻه، سبحان الله چئو ته قرآن پڙهان. مزو نه ٿا ڪيو ڏاڍا. ٻن ماڻهن سان الله جو پيار آهي. ڪهڙا ٻه؟ ان الله يحب التوابين، هڪ توبه ڪرڻ واري سان، ٻيو پاڪائي ڪرڻ واري سان. اڄ اسان اهڙي توبه ڪنداسين دعا ۾ جو رب چوندو سڄي زندگيء جا گناهه معاف. علي قرآن سمجهه. چي قرآن جو مثال پاڻيء وانگر، پاڻي سخت شيء کي نرم ڪري، قرآن پٿر دل کي پاڻي ڪري. علي ٻيو دليل ڏي، چي پاڻي ويران زمين کي آباد ڪري، قرآن ويران دلين کي آباد ڪري. علي ٽيون دليل ڏي، چي پاڻي باهه کي وسائيندو آ. پاڻي باهه کي، باهه جو لڳي پوء ڇا چوندا آهيو، پيٽرول کڻي. اڙي دلو ڏڙو بالٽي ڇورا لوڙهو ٿو سڙي. قرآن باهه کي وسائي پاڻي باهه کي وسائيندو آ قرآن جهنم جي باهه کي وسائيندو آ. علي چوٿون دليل ڏي چئي پاڻي پليت شيء کي پاڪ ڪندو آ قرآن پليت دلين کي پاڪ ڪندو آ. جنهن مهيني ۾ قرآن آيو، رمضان مهينن جو سردار، جنهن رات ۾ قرآن آيو، شب قدر راتين جي سردار، جنهن مڪي مديني ۾ قرآن آيو، شهرن جا سردار، جنهن امت کي قرآن مليو، هيء امت امتن جي سردار، جنهن ٻوليء ۾ قرآن آيو، عربي ٻولي ٻولين جي سردار، جنهن مٺي محمد کي قرآن مليو، شهداد ڪوٽ وارا، اهو مٺو محمد سوا لک نبين جو سردار. زور سان الله اڪبر. رحمت وارو قرآن. نبي سائين کي قرآن ايندو نه، سائين جن جلدي جلدي دهرائيندا. رب ڇا چيو؟ لا تحرڪ به لسانک لتعجل به. سهڻا جلدي نه ڪر. مان رب جهڙو استاد ڪونهي ٿو محمد جهڙو شاگرد ڪونهي. نبين جو استاد ڊائريڪٽ رب پاڻ آ. کوڙ ڄٽ ماڻهو چوندا آهن جبريل نبي سائين جو استاد آ. ڪنهن توکي چيو آ؟ جبريل پٽي آ، سليٽ آ، بورچ آ. حضور جو استاد رب پاڻ آ. رب ڇا ٿو چئي؟ ان علينا جمعه وقرآن سهڻا نازل به مان ٿو ڪيان توهان جي سيني ۾ محفوظ مان رب ڪندم. مولا ڪيترو محفوظ ڪندي؟ فرمائي سنقرئڪ فلا تنسيٰ دنيا جا حافظ وساري ڇڏيندا. اهڙو پڙهائيندومانء، اهڙو پڙهائيندومانء، اهڙو پڙهائي جو قيامت جي ڏينهن روز محشر جي زبان تي الله جو قرآن. نبين جو ڊائريڪٽ استاد رب پاڪ. نبي دنيا ۾ نه پڙهندو ڪنهن وٽ. عيسيٰ عليه السلام ننڍڙو هو، اما مريم اسڪول ۾ کڻي آيس، جتان ٻچا ڪي جي ۾ داخل ٿيا. ڪي جي ناهي ڪئين جي. هاڻي جيڪي اسان جي اسڪول جي ڇوڪرن کي ٽپ ڏياريا اٿئون لاڪ ڊائون ۾، پنجين وارا ڇهين ۾، ڇهين وارا ستين ۾، ستين وارا اٺين ۾. سياڙا هن جا. هاڻي مان خيرپور ويم ننڍڙا ٻار اسڪول تي ويا. منهنجو گاڏيء ۾ کڻا ڪيومان شهر پهتاسين بورڊ لڳو پيو جانورن جي اسپتال. ڇوڪرا پيا پڙهن چانورن جي اسپتال. منهنجو اهي ٿي لاڪ ڊائون جا پاس ٿيا. هروڀرو اسان جي ٻچن جي تعليم کي تباهه. پوري دنيا ۾ 14 سالن جو نوجوان هجي ڪرونا جو ڪيس اچي پوري دنيا ۾ نالو ڪرونا عاشق آ پوڙهن تي. مودي تون به نڪ تي ٽائوزر چاڙهه. توهان کي پوڙها نه ٿا وڻن، ڪرونا کي ايڏو ٿا وڻن جو چئي ٿي مان هنن سان گڏ ستي پئي هجان. ڪرونا کان ننڍي ڪئي آ مائي آ ڪترينا جي وڏي ڀيڻ آ. اچي شهزاد ڳوٺ ۾ سهڻي لوڌيء سان نه پرڻايان. يا هن جو ڪم لاهجان. اڙي وايو جي الله ڪندو ڳاڙهو گهوٽ ٿيو. هڪڙي ئي پنڻ جهڙو ڪيو اٿس. الله اڪبر ڪبيرا. ڇا ته خلق آئي آ. الله. محمد جان ڪاڏي وڃ؟ مان به سڄي پاڪستان جا پروگرام ڪيا پر اڄ شهداد ڪوٽ وارن ٿڪ ئي لاهي. Happy new year happy هينئن ملهايو هيپي نيو ييئر. ماشاءالله چانهه به اچي وئي. الله واحد مان تو ڪنهن چانهه ڏيان ٿا. جن به جو چاهيون تن جو جنت ۾ جايون. بس وڌيڪ نه ٿو ٻڌايان. عيسيٰ عليه السلام ننڍڙو، توجه، ڪم واري ڳالهه. عيسيٰ عليه السلام ننڍڙو، اما مريم اسڪول ۾ کڻي آئي. استاد، جيئن مان منهنجي ٻچي کي پڙهاء. ها مان تو وٽ مان پڙهائيندس. استاد جو پٽ چيو الف، چي الف، چي الف جي معنيٰ، چي معنيٰ ڪانهي ڪا. عيسيٰ عليه السلام جو معنيٰ ڪيئن ڪونهي. رب سڄي دنيا ٻن لفظن تي بيهاري آ. هڪڙو ڪاف ٻيو نون. رب چيو ڪن، ٿي ته ٿي پئي. تون ٿو چئين الف جي معنيٰ. پهرين ڏينهن ماستر جا پگهر ڪڍي. ننڍڙو ٻار آ. پهرين ڏينهن داخل ٿيو آ. پهرين ڏينهن ماستر سان گڏ. تعليم جو ٻيڙو ڪڏهن ٻڏندو يا استاد نه آل هجي يا ڇوري ۾ لڇڻ نه هجي. تعليم جي تباهي تڏهن ٿيندي آ. پر استاد به ڪامل، شاگرد به ڪامل ته خدا جو قسم تعليم پنهنجي منزل تي پهچي. اسان وٽ تعليم جي تباهي ڇو؟ يا ته استاد سڳورا اهڙا آهن جو ايڪ ڏون ڏون ٻي ڏون پنج. سڀن کي نٿا چئو متان ڪو گهٻري. پر استاد ته محنتي آ، ڇوڪرو سڄو ڏينهن پپجيء کي لڳو پيو آ. رات ڪو ماستر بونڪ سان پڙهائي. ماستر رضا پڙهائي مين ته تو واري ڇوري جا لڇڻ ڏٺا ٿي. وڙي والو به وڃ جبري وڏو ڀاء. اڄ شهداد ڪوٽ وارن ٿڪ ئي لاهي ڇڏيو. خدا مان تنهنجي تڏي کي مان ڏيان سيد ٿو چئي ته ڏيئي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. پائي ڀاڪر ڀائٽيء جو ويجهو ويهارين نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍوڪ پيارين. سلام آ سائين ثناء الله کي، سائين عابد جان کي، سائين مبين مستوئيء کي، سائين شمس دين کي. جو هر شاهه ايڏي وڏي روحاني محفل قرآن جو اجتماع جو معنی هي دعا ٿيندي نه دعا رب چوندو فرشتو شاهد هجو ويٺلن کي ته معاف ڪيم پر بيٺلن کي به معاف ڪيم. تڪڙ ٿي مائٽي الله اڪثريت نوجوانن جي آ خدا جا قسم. دعا ڪيو الله اسان جي نوجوانن جي جواني قرآن سان لاڳي. عبادت ڪم جي جواني ڀائو زين ٻڌايو الله اڪبر اندازو چکيا حضرت عيسيٰ عليه السلام ماشاءالله سائين فيض محمد به اچيو نعرہ تڪبير ماشاءالله ماشاءالله نعرہ حیدری الله ڇا ته ٿل ڪاڄو عيسيٰ عليه السلام ماستر جو چو الف چي الف چي الف جي معنيٰ چي معنيٰ ڪانهي ڪا چي ڀلا تون ٻڌا عيسيٰ عليه السلام جو سي لوح ڪرسي تان ويهه پئي چتي اچي ئي ڪجهه به نه چريو ڪرسي تي عيسيٰ عليه السلام ڪرسيء تي ويٺو، اچي جو الف تي تقرير ڪيائين. هي هي اچي جو تقرير ڪيائين ۽ عيسيٰ عليه السلام اهو واحد نبي ته ورجائي ڄمڻ سان تقرير ڪئي آهي ۽ اها تقرير قرآن ۾ لکيل آهي سورة مريم ۾ ڄمڻ سان ڇا چيائين؟ قال اني عبد الله آتاني الڪتاب وجعلني نبيا. نٿا چئو سبحان الله. وجعلني مبارڪا اينما ڪنت واوصاني بالصلاه والزڪاة ما دمت حيا. اي ڄمڻ سان تقرير. اها ته ڄمڻ سان تڪير. ٻيو عيسيٰ عيسيٰ عليه السلام وري حضور کي ڄمڻ کان پهريون تقرير ڪئي. اها تقرير به قرآن ۾ لکيل آهي. سبحان الله چئو ته اها ٻڌايان. زور سان. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. هڪڙو ماڻهو به وڃي نه ٿو. 11:30 گهر ڀلا گوليء جو آهي. غازي خان مغيري، مغيري ياريء جا ڀلا اٿو. سنگت ۾ مغيرين جون سئو ميون ڪوئي ڇڏيون. سنگت ۾ باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13 خون ڪندا. هڪڙي تقرير عيسيٰ عليه السلام حضور جي ڄمڻ کان پهريون اها قرآن ۾ لکيل آهي. ڇا چئي؟ ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. زور سان چي مون کان پوء هڪڙو نبي ايندو جنهن جو فرش تي نالو محمد عرش تي احمد. الله اڪبر ڪبيرا. ان جي ڪري حضور فرمايو، عيسيٰ پٽ مريم جو مان محمد کي زماني جي اعتبار سان صفا ويجهو آ ڇو ته ليس بيني وبينه نبي ان ۽ مان محمد جي وچ ۾ ڪو نبي ڪونهي. نالو ڇا چي نالو ڇا محمد محمد جي معنيٰ سج تعريف ڪري چنڊ تعريف ڪري ستارا تعريف ڪن فرش تعريف ڪري عرش تا شهزاد ڪو جوانا محمد ان کي چئبو آ جنهن جي عرش وارو رب پاڻ تعريف ڪري. ته حضور جي هر ادا نرالي آ. پر خدا جو اسان کي پگهر اچي نه ڌپ حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو اسان ڳالهايون ته وات مان ٿڪون نڪرن نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن ڪو اشارو ڪري ماڻهو بجو سمجهي وڙهي پون محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پون اسان ننڊ ڪيون وضو چٽ نبي ننڊ ڪري وضو برقرار. حضرت بلال سائين ٿو فرمائي مان آذان ڏني سائين جن آيا سنت پڙهي آء ئي پيا اک لڳي وئي ننڊ وٺي وئي مان چيو الصلوة حاضر يا رسول الله الصلوة حاضر يا رسول الله الصلوة حاضر يا رسول الله نماز جو ٽائيم ٿي ويو آ جماعت اچي وئي آ سائين جن ننڊ مان سڌا مصلي نماز پڙهايو سلام مرايو سهڻو بلال سائين چيو سائين توهان ننڊ پيا وضو ڪونه ڪيو فرمايو بلال توهان جي ننڊ ٻي آ محمد جي ننڊ ٻي آ عاشق رسول ڏاڍ هڻو سبحان يا رسول الله توهان جي ننڊ فرمايو تنام عيناج ولا ينام قلبي منهنجون اکيون ننڊ ڪن دل الله جو ذڪر ڪري. جنهن جي دل سجاڳ هجي ان جو وضو نه ٻڌ. ان جي ڪري شهزاد ڪوٽ وارؤ دل نه ڏيندا ڪيو ڪنهن کي. دل الله جي ملڪيت آ. ڪو وڻي وڌو نه موٽر سائيڪل وٺي ڏيوس. اڃا وڻي ته اوپو موبائل وٺي ڏيو. دل ڏيندؤ ته پوء روڊ تي رانڀٽ ڏهون ڏينهن جي همون سگهي. دل الله جي ملڪيت آ. ويچاري ڇا ٿو چئي؟ پڙهڻو آ پرکڻو، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپريء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. يا مخزن جي اوطاق آ، يا مغيرين جي اوطاق آ، يا بروهين جي اوطاق آ، يا تهيمن جي اوطاق آ، يا لوڌين جي اوطاق. مومن جي دل الله جي اوطاق. ڏاڍا نه ڏاڍو سبحان الله ولين جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو مان ته آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. ڀٽائي ڇا ٿو چئي؟ تن تسبيح ۽ قرآن قارين ٻڌايو ٿي لطيف جو ڪلام مان ٿو ٻڌايان. ڀٽائي ٿو چئي تن تسبيح من ميو دل تنبورو جن. هي هي. سڄو جسم تسبيح، اکيون اهو ڏسي جيڪو رب چيو، وات اهو کائي جيڪو رب چيو، هٿ اهو پڪڙي جيڪو رب چيو، پير اوڏانهن هلي جيڪو رب چيو، اکيون اهو ڏسي جيڪو رب چيو، ڪن اهو ٻڌي جيڪو رب چيو، دل اهو سوچي جيڪو رب چيو. تن تسبيح. هي ڪوڙي تسبيح ڪيون وتي ٿو ماڻهو پاسائين. تن تسبيح، اک سان اهو ڏس جيڪو رب چيو. هي اسان جي ڇورن جي چل، اسان جي ڇورن جي چل نه ڪاري ڪپڙي تي نظر پئي چنڪيء. ڪا ٻه منهين بلا هڻي ئي ڪندن. يڪو ويٺو گيگار. شاديون ڪيو ڇوڪرؤ نه ته سيارو جيڪب باد ٽپي آيو اٿو. شادي شادي. ڪجهه ته ڇورن جو وات پاڻي ڪيان. ۽ هيل ايڏو سيء پوندو، ايڏو سيء پوندو، ايڏو سيء هيل ٽي ماڻهو سيء کان بچي سگهن ٿا، ٽي، ٻيا سڀ سٽبا. ڇو ته 52 سالن جو سيء هيل رڪارڊ ٽوڙيندو. ٽي ماڻهو سيء کان بچي سگهن ٿا، ٽي. ٻڌايان؟ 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 هڪ سرن جي بٺي وارو، ٻيو هوٽل تي چانهه ڪرڻ وارو، ٽيون نئين شاديء وارو. ڇو ته ٽئي مچندي ايندا. شادي شادي جاٿي ٿو وڃان ڇورا چنبڙيا پيا آهن. اڄ تقرير اهڙي ڪجانء، اهڙي ڪجانء جو بابو سمجهي وڃي. ٽي خطبي واري لٺ کان سوا ڪونه سمجهندو. چئي چئي پوڙهن کي به چيائين، چاچا تو وارا ڇهه پٽ شهدادڪوٽ ۾ ههڙا پاڏا پيا ڦرن. پرڻائين نٿو هنن کي. سائين لاڪ ڊائون ٿي ويو، ڇهه مهينا شهدادڪوٽ بند پيو. سارين به اهو مزو نه ڪيو، دعا ڪيو الله ڪڻڪڙيء ۾ برڪت. تو ته ٻه فصل ڪيا، ڇوڪري جا ته ڇهه فصل ويا هليا. هاڻي ته شادي هالن تي ئي پابندي ٿا هڻن، پوء ڇڙا ڀلا ڇا پلال ۾ سمهن. ڪرونا ٿي اچي، ڪرونا ٿي اچي. چريو آهين ڇا؟ ڪرونا مسلمانن جي لاء ڪانهي ڪا. ٻڌي ڇڏيو، ڪرونا ڪافر. مان ڪراچيء کان ڊاڪٽر سان وڙهي پيو. منهنجو توهان چريا پيا آهيو. منهنجو ڪرونا شروع ڪاٿو ٿي ٿئي؟ چين مان. منهنجو چينين کاڌا چمڙا. چينين ڇا کاڌو؟ سڀئي نه ٿا ڳالهايو. چينين ڇا کاڌو؟ چمڙا. اتئون ٿي ڪرونا. اسان چمڙا کائيندا هوندا. اسان کي قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله چئو ته قرآن برا. سبحان الله ڇا؟ قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. جنهن مهل ٻارهين کان سوئي ڪراس ڪندي نه، رب ملائڪن کي چوندو شاهد ٿيندو. شهدادڪوٽ جي ٽائون هال ۾ جيڪي ويٺا آهن، 2020 به قرآن سان ته 21 به قرآن سان. بولو صاحب! عاشق رسول ٻئي هٿ بلند ڪر. الله! جيء ۾ جايون ڏيو قرآن کي. قرآن ڇا ٿو چئي؟ يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث رب ٿو چئي مان پاڪ شيون توهان جي لاء حلال ڪيون اهي کائيندا ڪيو حرام جي ويجهو ئي نه وڃو. اسان جي نبي اسان کي هٿ ئي ورهائي ڏنا. هن هٿ سان کائيندا ڪيو، ڄمندا ڪيو، مولوين کي خيرات ڏيندا ڪيو. هن هٿ سان چندو ڏيندا ڪيو. هن هٿ سان کائجو نه، پيئجو نه، خيرات نه ڏجو، هي ليٽرين جو هٿ آهي. اسان کي ڇو ٿي ڏيکي وڃي؟ چريو آهين ڇا؟ ٽوپي به چن چن ٽائر جي مٿان. واھ برڪت ڏس. ڏاڍا نوٽ ٿو ڏي چو ته وري ڏاڍو گهوٽ ٿي ويو. دعا ڪيو ته وري ڪا ڏٻو ڦٽ ملي. اسان جي اسلام ۾ برڪت آ. خدا اسلام ڇا ٿو چئي؟ پاڻ ۾ ملو نه چوندا ڪيو السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اسلام ائين ٿو چئي. انگريز ٿو چئي رات جو پاڻ ۾ ملو نه هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ۔ صدقي وڃان تنهنجي ناسن تان۔ Good night. سارن ڇورن کي ايڏو انگريزيء جو شوق آ بائيڪ تي آيو آهي۔ هلي بلي بلال جو ايندو۔ ان ڏينهن مون کي لاڙڪاڻي جي ايس پي گهرايو ته وري 4 جنوري تي رکي ٿي منهنجي مچ ڪجين. مون کي چيائين ڇوڪرا ون ويلنگ ڇو ڪندا آهيو؟ ون ويلنگ سمجهو ٿا نه، اڳيون ٽائر مٿي، موٽر سائيڪل جو مٿان ڇوري جو سمجهو. ٻڌائڻ اها ڳالهه نه ٿو ٻڌائي. انگريز ڇا ٿو چئي، صبح جو پاڻ ۾ ملو نه، هڪ ٻئي کي ٿو گڊ مارننگ، معنيٰ ڏينهن خير جو، باقي مغرب تي پادر لڳن. اسلام ڇا ٿو چئي، اسلام ٿو چئي، السلام عليڪم ورحمة الله وبرڪاته، ان جي معنيٰ ڇا آهي، تو تي سلامتي هجي، تو تي رحمت هجي. تنهنجا کيسا سدائين پئسن سان ڀريا. هيڏي وڏي دعا ڪئي ٿي ماما اڃا سبحان الله نه ٿو چوان. اسلام ۾ برڪت علامه ڄام شوري يونيورسٽيء ۾ تقرير ڪئي، يونيورسٽيء جا ڇوڪرا صفا سڌريل اٿو الله حياتي ڏي صفا. پوء ڇوڪري ماکي چيو، سائين، اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون ته به توهان ملا ڪاوڙجو ٿا. جو الله جي قدرت ۾ ته ڇوريء جي ٻوٿ ۾. الله جي قدرت ۾ ته ڏسي آهي جو قرآن ۾ لکيل آهي. سبحان الله جو ته قرآن پڙهه. غور سان قرآن جا عشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله ايڏي خلق يار مان نه ڏٺي. اعتبار ڪندؤ جڏهن هي پروگرام ٿئي نه ٽائون هال وارو 31 ڊسمبر گهڻو سال اٿس؟ چوٿون ٽيون هڪڙو مدرسي ۾ ٿيو نه وري پوء ستاري ۾ نه سائين هڪڙو ساليانو پروگرام محفل حسن گرا اهڙو پروگرام ٿئي نه سڀ نوجوان پڇندا ڪيو سائين عابد جان سائين ثناء الله صاحب اهڙو پروگرام ڪو رکيو اٿو ڇا؟ نه ٿا رکو ته هي منهنجا 5000 ٻيا به وٺ. پروگرام رکو، پروگرام ڏس ته سڄو سال ڪيئن ٿي روزيء ۾ برڪت. سهڻيء کي نه ٿا سهان جو جي عالم ۽ ڏاماني مان روئي پيو ته مان دعا ڪئي پئي ته گڏي صدقا ڀري. رنو الله مان ڏي ڪو عمل ڪونهي مان قرآن وارن جون جتيون سڌيون ڪيون. روئي پيو خدا جو قسم. الله جي مرضي آ الله کي ڪنهن جو عمل وڻي. بلڪل. هاڻي مون کي جلال چانڊيي کي پٽڻ گهرائي. مان کي جلال لاء دعا ڪئي مولوي ڪاوڙجي پيا. جلال لاء ڇو دعا ڪئي بابا جلال کي الله معاف ڪندو ته توهان کان پڇندو. ڇا ته خلق آئي آ. اڄ شهدادڪوٽ وارن ٿڪ ئي لاهي ڇڏيا. الله چرو ئي نه ٿا پلاسٽڪ جا ٺهيل آهن. محمد جان بس ڪيان. ماشاءالله ماشاءالله جي 2021 جو سال شروع ٿيندو 12 کان سوئي ڪراس ڪندي ته دعا به اها ٿيندي آهي ته جهڙو فرشتو جنهن سال جي شروعات دعا سان ڪئي آهي سڄو سال 21 ڀلائي ڀلائي. ڪيڏو ڀلو سليڪٽ ٿيو اٿم پروگرام شاداب ڪوٽ وارن خدا جو ماشاء سال جي پڄاڻي به قرآن سان سال جي شروعات به قرآن سان. تصويرون نه ڪڍجانء ته اسان جا به اٿن. بابا سيلفيون ڀلي ڪڍو منهنجا پئسا نه کڻو. اڳي ئي ڦريل مولوي آهي. پهرين محرم تي ڪونه مون کان ڦرجي ويو. واچ به ڦري ويا، پئسا ڦري ويا، موبائلون ڦري ويا، پڇاڙيء جهل دٻو به چئي ويا. وري ڀائو راشد اهڙو دٻين جو پاڻ مايون وٺي ٻڏاڻي ڇڏيو دٻ. اڙيا ڀائو راشد الله تنهنجي عمر ۾ برڪت. آمين. خدا جو قسم شينهن جي ڪلهي تي آيو شينهن مان کان ڦر ٿي نه 20 منٽن ۾ ڀائو راشد پهتو 20. تنهنجا ليڊر ته جنازي تي به ڪونه اچن. اڙيا شينهن جا ٻچا. سکر ۾ ڪونه 19 مسجد جو شهيد پيا ڪن. هڪ بجي ڀائو کي خبر. الله هزارين ماڻهو وٺي جيڪا ڪرين ان ڪرين تي چڙهي بيٺو رينجرز بيٺي آ ايس پي سکر. الله هي ڪنيون سڌيون نه چئي ٿو گولي هڻو ته ڀلي هڻو راشد شهيد ٿيندو الله جي مسجد شهيد ڪرڻ مسجد اسان جو ايمان آ مسجد جا عشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ بلند تڏهن ته منهنجي مولا علي کان پڇو، علي! مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ مولا جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر جا حبدار آهيون، ڪلا آل نبيء سان پيار آهي. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آ. اسين حيدر جا، اسان حيدر جا. ڏس ٽيبل ڀري ڇڏي اٿم. مان بس ڪرڻ تي آهيان ته وري لوڌي ضرور وجهي ٿو وڃي. پر ڌڪن ۾ مير غيبي خان ماريون بيٺو. سنچريون ٿو هڻي، سنچريون. توهان کي ڏياري سڄاڻ ڏنو هوندو. توهان جي کيسي ۾ ڄڻو ڏينڀو ويٺا هوندا. ماشاء الله، ماشاء الله. علي حق جو امام آ، علي مرد قلندر خدا جو. سڀاڻي مون کي هڪڙي سيشن جج گهرايو. مون کي چئي تون جب مولا علي جا فيصلا ٿو ٻڌائين نه اسان ججن کي به حيران ٿو ڪرين. ٻه فيصلا منهنجي مولا علي جا ٻڌايا پوء وري مان پنهنجي موضوع تي ستيو صبح غور سان مولا علي جا مريد بيعت بلند ڪري چئو. بيعت بلند ڪري. قسم the ڪاڏو آهي. شهر جا منهنجي لاء جيڪو آيو آهي نه ٽڪي جو ثواب ڪونه پر سڀ قرآن جا محتاج خدا جو قسم امر آيو علي قافلي ۾ ٻه مايون پيون وڃن ٻنهي جي ڊليوري ٿي آهي هڪڙي مائيء جو ٻار مري ويو. ان چيو ان ٻار جي قبضو کي ٻار هڪ مايون ٻه. هوء ٿي چئي منهنجو هوء ٿي چئي منهنجو ڇوري تي نمبر پليٽ به ڪانهي. علي فيصلو ڪر ٻار هڪ مايون ٻه سچي ڪهڙي آ ڪوڙي. جو دنيا جي ڪنهن به جج وٽ فيصلو وڃي نه ڪري سگهندو پر منهنجي مولا عليء جو فيصلو. الله چي ٻنهي ماين کي وٺي اچو ٻار به کڻي آ سائين ٻار هي مايون حضرت علي جو فيصلو جلاد کي جيڪا هٿ کڻي آ سائين ڇا ٿا ڪيو هن ڇوري کي ٻه ٽڪر ٿو ڪيو اڌ هن مائيء کي ڏيان اڌ جيڪا ڪوڙي هئي هن چيو ڀلي ٻه ٽڪر ڪر اڌ مان کي ڏي اڌ جيڪا سچي هن چيو وري ٻه ٽڪر نه ڪر ڀلي هن کي ڏئي ڇڏ مولا فرمايو هوء ڪوڙي آ هي سچي ماء آهي. علي حق جو امام آ. وري ٻيو همراهه علي منهنجو ٻه شاديون ٿيل آهن ٻه توهان کي هڪڙيء کان به ٻرو. جنهن ڇوڪري ۾ اڙي تان جو سو نه ٺوڪي پرڻايوس. ٻڌائي شاديء کان پوء نه هوندي ان کان پوء سالن سر مان تون هن جي ڍڳو. ۽ ماين سان به نه وڙهو، ماين جا وڏا حق اٿو، خدا جو قسم زالن جا حق جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو. ٻڌايان لائوڊ تي وجهان موبائل ۾. ٻڌايو اهو ٿو چئي جنهن جي شادي ٿيل ئي ڪانهي. ٻين کي وري. هاڻي مان جيڪم بات تقرير ڪئي، منهنجو ماين کان گاهه نه ڪرايو، لابارو نه ڪرايو، ڪچر نه ڪرايو، ڇيڻا نه کڻايو، ڦلال نه ڍورايو، روبا نه ڪرايو. مان واعظ ڪري راتن تي ٽڪيم ڦٽي منهنجي. صبح جو هڪڙو پوڙهو چانهه به کڻي آيو، وري ڊيش ۾ ڍڪي بسڪوٽ، مون سمجهيو ته بسڪوٽ اٿس. ڪپڙو جو هٽايان ته هيڏو ڏاٽو. چاچا ڏاٽو ڇو کڻي آئين؟ چي رات جهلي مان هن کان گاهه نه ڪرائڻ گاهه پڻهين ڪندو. علي، منهنجون ٻه شاديون ٿيل آهن. ٻه، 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 ٻه. ٻنهين جي ڊليوري ٿي آهي. هڪڙي پٽ ڄڻيو ٻي ڌيء. ٻئي ٿيون ڄڻ پٽ مان ڄڻيو. ڇوڪريء جا رانڀٽ. علي مون کي فيصلو ڪري ڏي، پٽ جي ماء ڪهڙي، ڌيء جي ماء ڪهڙي. ڪيڏو ڏکيو فيصلو آهي خدا. پر مولا عليء جو فيصلو، چي ٻه خالي پيالا کڻي وڃ، کڻي آ. جي گهر کڻي وڃ، کڻي اچ. چي ٻنهي زالن جي ٿڃ، ٿڃ الڳ الڳ ڪري کڻي وڃ، کڻي آ. چي ڏس، جنهن ۾ ٿڃ وڌيڪ آ، يا پٽ جي ماء، جنهن ۾ ٿڃ ٿوري، يا ڌيء جي ماء. علي اهو فيصلو عقل مان ڪئي يا قرآن؟ مولا فرمايو، علي ڪڏهن قرآن کان ٻاهر ويندو ئي ناهي. علي ڪهڙي آيت مان فيصلو؟ جو قرآن ٿو چئي للذڪر مثل حظ الانثيين، قرآن ٿو چئي پٽ جا ٻه حصا، ڌيء جو هڪ حصو، هوڏي ٿڃ وڌيڪ آ، پٽ جي ماء، هيڏي ٿڃ ٿوري، ڌيء جي ماء. علي جو فيصلو ناهي، محمد جو قرآن. اسان کي مڪي مان قرآن مليو، مديني مان قرآن مليو، صحابه کان قرآن مليو، ڪربلا مان قرآن مليو. هاڻي مان سکر تقرير ڪئي، هڪڙو همراهه آيو، مان کي چي مون کي ڪربلا ٻڌاء. منهنجا رم مصروف آهن الاهي، منهنجا الاهي پروگرام آهن. ٻن جملن ۾ ڪربلا ٻڌائين. چي ٿو عجيب مولوي آهي، ڪربلا جو هيڏو وڏو داستان، ٽي ٽي مهينا مولوي پڙهندا، تو ٻن جملن جو ها، منهنجو ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، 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 گهڻا، گهڻا؟ ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. ٻيو سبب بيبين پردو نه ڇڏيو. خدا جو قسم آ مان کي نرڙ تي چمي ڏئي پٺي ٺپي چي مولوي تو جهڙي ڪربلا مون کي ڪنهن نه ٻڌائي. ڪربلا جو پهريون سبب سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، جيڪو سمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پيارا. ڪيا جلوه ڪربلا ۾. دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. سبحان الله. نيزي پي سر ٿو. اسان مولوي به قرآن پڙهون ٿا، لائوڊ گهرايو، ديڳيون لاهيو، اشتهار. علي جي اولاد ڪيئن قرآن پڙهيو، نيزي پي سر ٿو. زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين. ناني کي دين پر هر چيز واردي ڪڇ ڀي نه اپني پاس بچايا حسين ني خود ڪو تو اڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين. جيء ۾ جايون ڏيو قرآن کي. نبي صه فرمايو مان معراج ڪري هيٺ لٿس مون کي رب نياپو ڏنو معراج واري رات نياپي موڪلڻ وارو الله کڻي اچڻ وارو محمد رسول الله گواهي ڏيڻ وارو ڪلام الله توهان کي ٻڌائڻ وارو اسد الله توهان سڀئي ٿا چئو سبحان سهڻا چئجان ٽن ماڻهن جي عزت ڪن. معراج واري رات نياپو ڪهڙو؟ چي چئجان ته پيء ماء جي عزت ڪن. اسان جي پيء ماء وڻي ٿو. گاڏيء تي لکيو ويو آهي امڙ جي دعا پڻهين ڌاڙيلو. محنت پيء جي امڙ جي دعا. پر ماء ماء آ. ماء جي پيرن ۾ جنت اٿو. ماء جي پيرن ۾. ماء جي پيرن ۾ جنت آ، زال جي پيرن ۾ سينڊل آ. توهان جي مرضي آ، جنت ڪمايو نه. ٻيو چئجان ته عالم جي عزت ڪن. عالم عالم. اسان کي ڏاڙهي وارا وڻن ٿا. چڙهون ٿا بس ۾ پوئتي پوئتي. واڻيو اڳيان ويٺو مولو پوئتي. چڙهه بس ۾ جاء نه ٿا ڏيو، وڃ بازار ۾ سيٽيون اشارا. اسان ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ اسان جا ٻار اڳيون وڏا آهن، توهان جا پويون وڏا آهن. واڙي واه سهڻي لوڌي، الله تنهنجي عمر ۾ برڪت. الله. اسان مولوي ايڏو ڪم ٿا ڪيون، خدا جو قسم آ توهان سڄو ايڏو زرداري به ڄمو ٿا ته بانگ اسان ڏيون، وڏا ٿا ٿيو ته نڪاح پڙهي مزا اسان وٺايون. وري جي دنيا ڇڏيو ٿا، پٽ به پري بيٺا آهن. اسان وهنجاريو، پاڪ ڪيو، صاف ڪيو، دعائون ويٺا ڪيون، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا. پوء به ڪنهن غريب ملي جنازي کي چڙهه ڏيڻ جو 150 ورتو نه، ان کي چونڪ جي گايون ويٺا ڏيون. غلام حرامي ٿي ويا آهن، تڙ جا پيسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آ، سڀ اٺ پڙ ڌوئڻا. مان ٿو هتي سمهان، 1000 رپيا ٿو ڏيان، مون کي تڙ ڏيو.